مرحبا بالاخوات الجزائريه. علاش جيتوا انتم اخواتنا؟ عادي عادي عادي. ها غدوه الاحتفال معنا. ان شاء الله. ان شاء الله باذن الله. اي ما باش نحتفلوا ب 17 ديسمبر معنا بالثوره. ان شاء الله، ما شاء الله. السفرة كانت باهيه وانتم جايين كيران تونس هذوما. برشا. برشا برشا، مليحه. برشا، مليحة مليحه. شنو؟ برشا زينه. برشا زينه. فرح بكم قيس سعيده. ان شاء الله. اي باهي، وفين l'hôtel اللي قاعدين فيه؟ فين بلاصه؟ مرابو مرابو. ها؟ مرابو. l'Africa. مرحبا مرحبا، هاي مرحبا بكم الجزائرية. شنو غدوة الثورة معنا؟ باش تحتفلوا معنا مالا غدوة؟ ها؟ هذوما الجزائريين اللي جاوا من الجزائر، مرحبا بهم. شنو غدوة في الشارع الحبيب بورقيبة؟ ان شاء الله. باش تحتفلوا؟ إن شاء الله. شكون وجه لكم الدعوة؟ ما عارف، مازال ما بانتش. ها؟ مازال ما بانتش. شكون مازال ما بانش؟ شو ما تعرفش روحك اللي انت جايب قيس سعيد باش تحتفل ب 17 ديسمبر؟ اليوم بعد نشوفوا واش يخيرون عاد. اي ما هو قالوا لكم. مرحبا مرحبا، هذوما الاخ الجزائري. شنو الوتله اللي قاعدين فيهم؟ قنطاوي. قنطاوي centre. القنطاوي centre. وفي تونس العاصمة فين؟ لا، احنا جينا اليوم بقى. احنا اليوم جينا لتونس العاصمة. ومن البارح جايين. مرحبا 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 بكم، vous êtes les bienvenus. اما شو عجبتنا تونس، ملاحة ملاحة. بالطبيعه، بلادنا باهيه اكيد. كي الجزائر كي تونس ملاح في زوج. مش كيف كيف. لا، كيف كيف. لا. بلادنا ملاحة، بلادنا ملاحة. لا، انا ما قلتش مش. عالم عايشة بالأونطة، الراجل مخوخ من جوه وراعي البلد.